با توجه به اینکه نزدیک فصل برداشت برنج هستیم، اومدیم پیش آقای مرادی تا ببینیم پیش بینیشون از قیمت برنج توی فصل زراعی جاری چیه. قیمت برنج امسال با توجه به اینکه هزینه‌های کشاورزی با توجه به تورم بالا احتمالاً باید از 180 تا 200 تومان، با توجه به اینکه باز برنج مازندران هم در اومد بر جوش تا 98 خرید و فروش بوده، یعنی شالیش الان خرید و فروش بوده در مازندران و احتمال اینکه باز برنج به 220 برسه به پیشمونی عمود 240 تومان برسه وجود داره. امیدوارم که قیمت بمونه. حالا باز با سیاست گذاری دولت خیلی دخیل تأثیر گذاره در این امر. اصلا واردات برنجی که در حال انجامه تأثیر روی قیمت برنج شمال داره؟ قیمت بازار کلاً بستگی به عرضه و تقاضا داره. عرضه و تقاضای برنج ما فرق کنه اصلا کلاً با عرضه و تقاضای برنج خارجی. فعلا در حال حاضر تقاضای برنج ایرانی در داخل بازار فوق العاده جوره، یعنی او 60000 تونی که الان دولت بتخوام وارد کنیم و حالا در تلاشم وارد کنن بازار میان، اون برای یه قشر دیگری است. برنج ایرانی تقاضای خودش داره و الان بازار شدیداً تشنه به اصطلاح برنج گیلان و مازندران، برنج ایرانیه. امیدوارم که این اتفاق قیمت حالا حداقلی 180 تومان تا 200 تومان هم بداریم امسال ان شاء الله.